በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። ስብሐት ለእግዚአብሔር ለዘአብጽሐነ እስከ ዛቲ ሰዓት፣ ናብዚ ሰዓት እዚ፣ ናብዚ ግዜ እዚ፣ ናብዚ መዓልቲ እዚ፣ ናብዚ ዘመን እዚ፣ ናብዚ ወርሒ እዚ ዘብጽሐና ኣምላኽና ፈጣሪና እግዚአብሔር ስሙ ተመስገነ ይኹን። እግዚአብሔር ዝፈትወኩም፣ እግዚአብሔር እውን ትፈትዉ፣ እርስ በርስኩም ትፋትዉ። ኣብ ሃገር ውሽጢን ካብ ሃገር ንወፃኢ ዘለኹም ቤተሰብና ብክርስቶስ ክርስቲያን ተባሃልኩም ደቂ እግዚኣብሔር ኣቦታትና ኣሕዋትና ሊቃውንቲ ኩልኹም ብእግዚኣብሔር ስም ከመይ ኣለኹም። ኣምላኽና እግዚኣብሔር ናብዚ ሰዓት እዚ ናብዚ ግዜ እዚ ስለ ዘብፅሐና ምስጋና ይኸውን። ኣብዚ መዓልቲ እዚ ኣብዚ ሕዚ ግዜ እዚ ንሪኦ ሎመዓልቲ ብትምህርቲ ሃይማኖት ኣቡነ ዘበሰማያት ዝብል ጸሎት ናይ ኣቡነ ዘበሰማያት ትርጉም ናይ ኣቡነ ዘበሰማያት ኣከፋፈላ ኢና ክንርኢ እሞ ኣምላኽና እግዚኣብሔር ኣቦታትና ንነቢያት ንሃዋርያት ንጻድቃን ሰማያታት ምስጢሩ ዝገለጸ ምስጢሩ ክገልጸልና ቅዱስ ፍቓዱ ይኹነልና። ኣቡነ ዘበሰማያት ዝብል ጸሎት ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 6 ካብ ቁፅሪ ወይ ካብ ፍቕሪ 9 ስጋብ 14 ዘሎ እዩ። ኣቡነ ዘበሰማያት ዝብል ጸሎት ኣቡነ ዘበሰማያት ዓብዪ ጸሎት እዩ። ካብቶም ኩሎም ጸሎታት ዝበለፀ ጸሎት ኣቡነ ዘበሰማያት እዩ። ንኣቡነ ዘበሰማያት ዝወዳደር ጸሎት የለን። ኣቡነ ዘበሰማያት ዘይኣሰረ ጸሎት ጸሎት ኣይኮንን። ዳዊት ደገምና፣ ቅዳሴ ማርያም ደገምና፣ ካሊእ ካሊእ ናይ ቅዱሳን መላእክቲ ውዳሴ መልክዕ ደገምና ብኣቡነ ዘበሰማያት ድሕሪ ዘይተኣሲሩ ዋጋ የብሉን እሞ ከም ኣቡነ ዘበሰማያት ዝመሰለ ጸሎት የለን። ጸሎት ከምቲ ዝፍለጥ ጸሎት ብሂል ተናገሩ ምስ እግዚኣብሄር። ጸሎት ማለት ምስ እግዚኣብሄር ምዝርራብ እዩ። ምስ እግዚኣብሄር ምንግጋር፣ ምስ እግዚኣብሄር ሓሳብ ምልዋጥ ማለት እዩ። እሞ እዚ ኣቡነ ዘበሰማያት ዝብል ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 6 ተቐሚጡ ዘሎ ክንጽልዮ ተኣዘዝናሉ ጸሎት እዩ። ጐይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ ወሪዱ ካብ ድንግል ማርያም ተወሊዱ ኣብዚ ዓለም እዚ ክመላለስ ተሎ ኣብ ፈተና ግዘ፣ ኣብ መንከራ ግዘ፣ ኣብ ስደት ግዘ፣ ኣብ ጥሜት ግዘ፣ ኣብ ዝኾነ ይኹን ግዘ ብምስጋና ይኹን ብዝኾነ ይኹን ንክንጽልዮ ኣዚዝና እዩ። ኣቡነ ዘበሰማያት ናይ ትእዛዝ ጸሎት እዩ። ኣምላኽና ኢየሱስ ክርስቶስ ካብቶም ዝኣዘና ትእዛዛት ሓደ ኣቡነ ዘበሰማያት እዩ። ብዙ ምክንያት እዩ ኣብ ቤተ ክርስቲያን ኩሉ ግዜ ኣብ ጸሎት ሰዓታት ይኹን ኣብ ቅዳሴ ጸሎት ይኹን ዲያቆን ጸልዩ ይብል። እዙ ኣብ ቤተ ክርስቲያን ኣገልግሎት ኩሉ ግዜ ኣብ ማህሌት ይኹን ኣብ ሰዓታት ኣብ ቅዳሴ ጸልዩ ዝብል ትእዛዝ ንሰምዖ፣ ጸልዩ ዝብል ኣዋጅ ንሰምዖ፣ ኣቡነ ዘበሰማያት ድገሙ ማለት እዩ። ኣብ ሕድሕዱ ናይ ግልና ጸሎት ይኹን ናይ ማሕበር ጸሎት ይኹን ጸልዩ ኣለዎ። ስለዚ ጸልዩ ማለት ካልእ ጸልዩ ዘይኮነስ ኣቡነ ዘበሰማያት ድገሙ ማለት እዩ። እሞ ብዛዕባ ኣቡነ ዘበሰማያት ክንርኢ ኣለና ናይ ኣቡነ ዘበሰማያት መብርህርሂ መምርሒ ክንርኢ ኣለና። ኣንቱሙሰ ሰወት ጸልዩ ከመ ዝበሉ ንስኻትኩምስ ክትጽልዩ እንተለኹም ከምዚ በሉ። ንስኻትኩምስ ስ ዝብል ዘሎ ወይ ደግሞ ኣንቱሙሰ ሰ ዝብል ኣነጋግራ ናይቱ ብቕድሚ እዩ ዘሎ ወይ ብድሕሪ እዩ ዘሎ ሓሳብ ዘፍርስ እዩ።
ንስኻትኩም ክምፅልዩ ተለኹም ብዘመነ ኢየሱስ ክርስቶስ ዝነበሩ ፈሪሳውያን ኣሕዛብ ይፅልዩ ነይሮም እሞ ብቶም ብዘመኑ ዝነበሩ ከማኣቶም ከይፅልዩ ከም ፈሪሳውያን ከይፅልዩ ከም ኣሕዛብ እውን ከይፅልዩ ንስኻትኩምስ ከም ኣሕዛብ ከም ፈሪሳውያን ዘይኮነ ከምዚ ኢልኩም ፅልዩ ይብል። ምክንያቱ የቕምጥ መምርሒ እዩ እዙ ብማሕበር ይኹን ብግሊ ክንፅሊ ተለና መምርሒ ተውሂበና ኣሎ። ብሕብረት ክንፅሊ ተለና ኣንቲ ሙሰ ሰብ ፅልዩ ክመ ዝበሉ ብግሊ ክንፅሊ ተለና ከዓ ሚተዋና መምርሒ ኣንተሰ ሰበ ትፅየሊ ባ ቤተከ ወእፁ ሆውተከ ወፀሊ ለኣቡከ ሰማያዊ ብህቡእ። ንስኻ ክትፅንሊ ተለኻ ሕዋሳትካ ሰብሲብካ ገዛኻ ዓፂኻ ብፀሎት ግዜ ዓይንኻ ከይርኢ እዝንኻ ከይሰምዕ ኢድካ ከይድህስስ እግርኻ ናብ ካሊእ ከይንቀሳቐስ ተቆፃሪ ንፅንካ ፀሊ። እዚ ናይ ግሊ ናይ ሕብረት እውን ብኹም ኣቦዛ ዓንቅፅ እዚዩ ዝቕምጥልና እሞ ቅድሚ ኢየሱስ ክርስቶስ ብዙሕ ፀሎት ነይሩ። ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ዓለም እናሃለውነይ ፈሪሳውያን ዝበሃሉ ይፅልዩ ነይሮም። ከም ፈሪሳውያን ከይንፅሊ ከም ኣሕዛብ እውን ከይንፅሊ መምርሒ ተውሂበና እዩ። ትፈትኹም ቤተሰብና ንሕድሕድና ከመይ ከም ንፅሊ ክንርዳእ ኣለና። ከመና ንፅሊ ዘለና ከም ኣሕዛብ ድና ከም ፈሪሳውያን ድና ከመይ እዩ ወይስ ብልማድ እዩ ወይስ ከምቲ ኢየሱስ ክርስቶስ ዝኣዘዘና ድና ንፅሊ ዘለና ከመይ ኢና? እዚ ሕድሕድና ርእስና ክንምርምር ኣለና። ናይ ፈሪሳውያን ፀሎት ዝተፈለጠ እዩ። ፈሪሳውያን ብጣዕሚ እዮም ዝፅልዩ፣ ግን ፀሎቶም ብውዳሴ ኸንቱ ዝተመልአ ፀሎት እዩ። እንታይ ማለት እዩ? ናብ እግዚኣብሄር ዘይበፅሕ ፀሎት ነይሩ፣ ንድሕነት ዘየብቅዕ ፀሎት ነይሩ፣ ንፈውሲ ዘይኸውን ፀሎት ነይሩ። እሞ ክትፅልዩ ተለኹም ከምዚኣቶም ከይትፅልዩ፣ ከም ፈሪሳውያን ኮይንኩም ከይትፅልዩ ይብል ሓደ። ብምቕፃል ናይ ኣሕዛብ ፀሎት ከዓመይ ኣብዚኻ ምጭዋህ ክኸ ዝንጋዐ ዝተመልኦ ኣብዚሖም ስለ ዝፀለዩ ዓዊ ኢሎም ስለ ዝፀለዩ ዝስምዖም ይመስሎም እዩ ዝብለና ዘሎ እሞ ከም ፈሪሳውያንን ከም ኣሕዛብን ከይትፅልዩ ዝብል መምርሒ ተውሂቡና እሞ ክንፅሊ ተለና ሰውነትና ተቆፃፂርና፣ ሂወትና ተቆፃፂርና፣ ብግሊ ተኮይኑ ወይ ኣብ ዝተፈለየ ቦታ ኮይንካ ሰብ ይርኣየኒ ዘይኮነስ እግዚኣብሄር ይርኣየኒ፣ ካብ እግዚኣብሄር ዋጋ ክረክብ እየ፣ እግዚኣብሄር ክሰምዐኒ እዩ ኢልና ክንፀልየለና እዚ መምርሒ እዩ። ናይ ኣቡነ ዘበሰማያት ኣከፋፈላ ወይ ኣቡነ ዝብል ዘሎ ኣቦና ዝብል ቃላት እዩ ዘለዎ። ኣቦይ ናይ ግሊ እዩ። ኣቦና ክፅልዩ ተለኹም ኣቦና ኢልኩም ፅልዩ። እግዚኣብሄር ናይ ኩሉ ኣቦ ስለ ዝኾነ ናይ ዘይኣምን ናይ ዘይኣምን ናይ ፍጥረት ኩሉ ኣቦ ስለ ዝኾነ ኣቦና ኢልኩም ፅልዩ። ኣቦና ሓደ ምዃኑ ንክረጋግፅ እዩ። ናይ ኣቡነ ዘበሰማያት ኣከፋፍላ ክርኢ እንተለና ከም ዓሰርቱ ቃላት ብክልተ ዓበይቲ ክፍልታት ክንሪኦ ንኽእል ኢና። ንምሳሌ ዓሰርቲ ዞም ዓሰርቱ ትእዛዛት ኦሪት ብክልተ እዮም ዝኽፈሉ፣ ንእግዚኣብሄርና ንደቂ ሰባት ዝምልከቱ ማለት እዩ። እዚ ኣቡነ ዘበሰማያት ኮይኑ ብክልተ ዓበይቲ እዮም ዝኽፈሉ። ኣብ ውሽጡ ንኡሳት ኣርእስቲ ኣለው፣ ግን ብዓበይቲ ክንከፍሉ ንኽእልና ማለት ንእግዚኣብሄር ተመልከተና ንደቂ ሰባት ተመልከተ። ንምሳሌ ንእግዚኣብሄር ዝተመልከተ ሓሳብ ዘለዎ እንታይ እዩ? ይትቀደስ ምከ ትምፃእ መንግስትከ ወይ ይኩን ፈቃድከ። እዚኦም ንእግዚኣብሄር ምስጋና ዝተመልከቱ ወይ ደግሞ ንእግዚኣብሄር ዝቐርቡ ፀሎት እዮም። ንእግዚኣብሄር ምስጋና ብዛዕባ እግዚኣብሄር ምስጋና ንቕርበሎም ምክንያት እዮም እዚኣትዮም። ካልኣይ ክፋል ንደቂ ሰባት ጥቕሚ ዝተመልከተ ዘርእዩ ፀሎታት እዮም። ቀዳማይ ክፋል ንእግዚኣብሄር ዝተመልከተ ይትቀደስ ምከ ዝብል ሃረግ፣ ትምፃእ መንግስትከ ዝብል ሃረግ፣ ወይ ይኩን ፈቃድከ ዝብል ሃረግ ቀጥታ ናይ እግዚኣብሄር ክብሪ ናይ እግዚኣብሄር ምስጋና ዝተመልከተ እዩ። ኣብቲ ካልኣይ ክፋል ግን ንደቂ ሰባት ዝተመልከተ ወይ ደግሞ ሰብ ተኮር ዝኾነ ናይ ሰብ ሂወት ተኮር ዝኾነ ጸሎት እዩ ዝተቐሚጡ ዘሎ። ስለዚ ብዝመልክዕ እዙ ኣቡነ ዘበሰማያት ከም ዓሰርቱ ቃላት ብክልተ ከም ዝኽፈል ተረዲእና ክንጸልል ኣለና። እዙ ንእግዚኣብሔር ምስጋና ኣቡነ ዘበሰማያት ብምስጋና እዩ ይጅምር። ይትቀደስ ምከ ስምካ ይቀደስ፣
መንግስትኻ ትምፃእ ፍቓድካ እውን ኣብ ምድሪ ይኹን ናበለ ይቕፅል። እዚ ክንብተ ኣለና ንምንታይ እዩ ኣቡነ በሉኒ ኢሉና እና ተጠይቕና ንምንታይ እዩ ኣምላኽና ዘይበለን? ኣምላኽ በሉኒ፣ ንጉስ በሉኒ፣ ጎይታ በሉኒ ዘይበለስ ኣቦነ ወይ ደግሞ ኣቦና ኢልኩም ፀልዩ ዝበለና ንምንታይ እዩ ተተቢልና? ቅድሚ ልደተ ክርስቶስ ዝነበሩ ነቢያት ወይ ቅዱሳን ብምልኦም ኣምላክነ ኣምላክነ ንጉስነ እግዚእነ ናበለ እዮም ፅልዩ ነይሮም። ካብ ሰይጣን ኣገዛዝኣ ነፃ ስለ ዝወፁ ንሕና ግን ካብ ሰይጣን ኣገዛዝኣ ካብ ሓጢኣት ነፃ ስለ ዘውፅአና ኣቦና ስለ ዝኾነ ንሕና እውን ደቁ ስለ ዝኾንና ከም ደቁ ገይሩ ስለ ዝቐረበልና ስለ ዝርእየና ኣቡነ በሉኒ ኢሉ። ብካልኣይ ከዓመይ ብመንፈስ ስለ ዝወለድና እግዚኣብሄር ንኣና ወለይድና እዩ። ብክርስቶስ ክርስትያን ተባሃልና ምእመናን ኩልና ደቂ እግዚኣብሄርና። ንዚ ደግሞ መፅሓፍ ቅዱስ ይረጋግፅልና ብክርስቶስ ዝኣመኑ ብክርስቶስም ዝፅውዑ ደቂ እግዚኣብሄር ምዃኖም ይረጋግፀልና። ንዚ መምርሒ እዚ ንዚ መረዲእ እዚ ደግሞ ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 3 ቁፅሪ 5 ዘሎ ናይ ሃይማኖታዊ መሰረት ናይ ጥምቀት መሰረት ዝኾነ ሓሳብ ክንርዳእ ይግበአና። ጎይታና መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ብዘመኑ ንዝነበረ ናይ ኦሪት ምሁር ንዝነበረ ኒቆዲሞስ ብዛዕባ ጥምቀት ክምህሮ ተሎ ብዛዕባ ናይ እግዚኣብሄር ውላድ ምዃን ከምህሮ ተሎ ከምዚ ዝብል ሓሳብ ሂቦ ነይሩ። ኣማን ኣማን እብለከ ዘይተወልደ ዳግመ ማይ ወእም መንፈስ ቅዱስ እይክል በዊኣ ውስተ መንግስት እይክል ሰብ በዊኣ ውስተ መንግስተ እግዚኣብሄር። ሰብ ካልኣይ እንተ ዘይተወሊዱ ንመንግስቲ እግዚኣብሄር ክርያ ከቶ ኣይኽእልን። ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ ሰብ ካልኣይ እንተ ዘይተወሊዱ ንመንግስቲ እግዚኣብሄር ክርያ ከቶ ከም ዘይኽእል ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ ይብል። ኣቦና ኢልና ንፅውዐሉ መንገዲ ፈቓድ መብት እዚ እዩ ምንሻው። እግዚኣብሄር ኣቦና ኢልና ብፀሎት ክንፅውዐሉ ኣቕሪብና ኣቕሪብና ኣቦና ኢልና ክንፅውዖ ኣቦይ ኢልና ክንፅውዖ ስኸኸኣልናሉ እዙ ናይ ኢየሱስ ክርስቶስ ትምህርቲ መሰረት ጌርናኣና። ውዲ ሰብ ካልኣይ ድሕ ዘይተወሊዱ ውዲ እግዚኣብሄር ክኸውን ኣይኽእልን። ውዲ እግዚኣብሄር ተዘይኮይኑ ከዓመይ እግዚኣብሄር ኣቦይሉ ንእግዚኣብሄር ኣቦይሉ ክፅውዖ ኣይኽእልን። ንሕና ግን ብስላሴ ስም ስለተጠመቕና ብመንፈስ ቅዱስ ስለተጠመቕና ካብ መንፈስ ቅዱስ ወይ ካብ ስላሴ ስለተወለድና እግዚኣብሄር ወይም ስላሴ ኣቦና ኢልና ንፅውዖ። ንዚ ደግሞ መምርሒ እዩ ናይ ጥምቀት መምርሒ ወእንዘ ተጠምቅዎሙ በሉ በስመ ኣብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣብ ማቴዎስ ወንጌል ምዕራፍ 28 19 ንዞም ዝኣመኑ ክተጠምቅዎም ተለኹም ብኣብ ስም ብወልድ ስም ብመንፈስ ቅዱስም ኣጥምቕዎም ዝብል ናይ ጎይታና ንመድሓኒትና ናይ ኢየሱስ ክርስቶስ መምርሒ ስለ ዘሎ ንሕና ብስላሴ ስም ተጠሚቕና ደቂ እግዚኣብሄር ስለ ዝኾንና ንእግዚኣብሄር ኣቦና ኢልና ንፅውዖ ማለት እዩ። ኣቦና ኢልና ንፅውዐሉ ምክንያት ካብ እግዚኣብሄር ብጥምቀት ስለተወለድና እዩ። እስመ ዘተወልደ ምስጋ ስጋ ውእቱ ካብ ስጋ ዝተወለደ ስጋ እዩ፣ ወዘተወልደ መንፈስ መንፈስ ውእቱ ካብ መንፈስ ቅዱስ ዝተወለደ ግን መንፈስ እዩ ረቂቕ እዩ ማለት እዩ። ካብ ሰማያዊ ዝተወለደ ሰማያዊ እዩ ማለት እዩ። ካብ መሬታዊ ዝተወለደ መሬታዊ እዩ ማለት እዩ። ካብ ኣዳም ዝተወለደ ኣዳም እዩ ማለት እዩ። ካብ ክርስቶስ ዝተወለደ ከዓ ክርስቶስ እዩ ማለት እዩ፣ ወይም ደግሞ ናይ ክርስቶስ ተኸታሊ እዩ ማለት እዩ። ስለዚ ብዚ መንገዲ እዚ ብዚ ስርዓት እዚ ብዚ ትምህርቲ እዚ ኣሚንና ስለተጠመቕና ደቂ እግዚኣብሄር ስለ ዝኾንና ብጥምቀት ደቂ እግዚኣብሄር ስለዝኾንና ዳግም ስለተወለድና ንእግዚኣብሄር ኣቦና ኢልና ንፅውዖ ማለት እዩ። ብካልኣይ ደቂ እግዚኣብሄር ተባሂልና ክንፅዋዕ መብት ስለ ዝውሃበና ንእግዚኣብሄር ኣቦና ኢልና ንፅውዐሉ ምክንያት
دك إجزيابيهير تباهيلنا نخنصوا إجزيابيهير بعلو مبت سلزوهابنا سلزفق أدلنا عبونا إلنا خنصوا مبت سلزوهابنا فقعد سلزوهابنا نجزيابيهير عبونا إلنا نصوا نزيرو قمو كدس يوهنس عب يوهنس ونقل مراف حدا قطري عصر تخلت تقميت الله ولألا السات وكفوا وهاوامو سلطانا ولود إجزيابيهير يكونوا لألا عمنوا بسمو نفتم وغناتو نفتم دك عدام مسا دك عدام إسرائيل زسقا أي تقبلوون نستم تقبلوو نستم زعمنوو نتوم بسمو زعمنو بإيسوس كرستوس إيسوس كرستوس ودك زيابهير يو مرحاني تيو إلوم نتوم زعمنو جن دك زيابهير كخونو سلطان هاوم مبت هاوم فقد هاوم سلازي عبونا إلنا نسوبو علو تحدى من قدي زيو يمانتيو مبس سلتو هذا النايو بإيسو كرستوس إيسو كرستوس ودي زيابيهير إلنا بمماننا ودهياو زيابيهير عب إلنا عميننا إيسو كرستوس نعلم مدحانيت مخانو بمماننا نا إيسو كرستوس موتن تنسعين بمماننا بسمو سلزا عملنا مدحانيت مخانو سلزا عملنا بإيسو كرستوس عميننا سلتة أمغنا مبت طيبنا مالتيو مبت سلتو هابنا أبونا إلنا أبونا إلنا نزيابير نصوعو مالتيو زيابير أب أبونا نبلو إيسو كرستوس نزيابير أب أبوي يبلئيو نحنا أبوني أبونا نبلو جن أفلا لايو إيسو كرستوس نزيابير أب ناي باهري ودئيو نحنا جن ناي إغزيابيهير أب دك خنبالت لنا ناي سقا ولدؤنا كاب بحريا يتخفلنا بفقعد يو مسانا زلو ناي ولد سقا زو السديو حاتيات خنسرحت لنا خنقحرت لنا تمبتزي يو السديو بإغزيابيهير أبنا بإغزيابيهير ولد زلو ناي أبونا ناي ولد تسسرجن زي فلاليو سلازي يوسف كرستوس عبوي زولنا نحنا عبوي إلنا نسوع علو من قدي مستير بتعمي استفلاليو مالتيو هوا عوي وعوكمو وعملاكي وعملاككم قلت له حد يخونن نعنا بسقع نعوجن ببهري عبوي نعنا بتفطرو نعوخان بسقعو عملاخيو سلازي إذا بير عب عبونا إلنا نسوع علو بإيسو كرستوس عمينا دكك زي عبير خنوهون مبيت سلتو هابنا إيو نزيووني كدس بأولوس دقاقي مو ببزوح مالوغتو يرده دعنا يرده قسلنا اسمو كلنا ولد زي عبير نهنا بأمين بإيسو كرستوس وعنتم السا إلا تتأمكمو بكرستوس كرستوس هاد لبسكمو اسمو كلنا ولد زي عبير نهنا بأمين بإيسو كرستوس بإيسو كرستوس دعمنا نحنا كلنا دكك زي عبيرنا وأنتم الساء اللي تتأمقكم كرستوسها لبسكم بكرستوس عمينكم ستتأمقكم كرستوس لبسكم هم كرستوس توهايدكم هم توهايدكم هم إبلنا كتب أولوس ناب قلاتيا كريستيانوت كريستيان صحفو قلاتيا مالغتي مرف سلسلان شدشتان مالتيو دك إغزيا بير سلزخونا بكرستوس عمينا دك إغزيا بير سلزخونا بزي مخنيات زي نانا نغزيا بير عبونا إلنا نسوعو مالتيو بسال ساي إغزيابيهير ندقو بسمون زعمنا عبو إلنا ننسو عدقو سلزي رهرهلنا برهرة عيني سلزري إلنا عبونا إلنا ننسو عدقو مالتي كم زي يبين مصحف مزمور داويت مزمور معيتن خلتن قزر عصر سلستة وبا كم يمهر عولدو كما هو يمهروم إغزيابيهير لألي فرهو عبو ندقو كم زي رهره إغزيابيهير وني نتوم زفرحوون نتوم زملخوون نتوم سمو زمسجنون زسوعوون يرهرهر لهم إبن إغزيابيهير سلز كمبو كم ناي سقا عبو زبلس سلز رهرهلنا نحنا خامي ناي رهرهي عبو بمخانو تردينا إغزيابيهير
أبونا نبلو مالتي بزم خنيات زي وسواء إن زكيان أنتم متعمرو سنايا هرتا وهبة لولدكم فو فد فد أبوكم إذا بسميات يو سنايا لألي نبو لألي فرهو أب ما توصل قل مرف شو عت قدر شو عت جميركا خمدي يتلنا نسخاتكم قا كفاءات تسمع معكم حتى تسمع معكم ندقكم صبوا من قبار تحاسبوا تغينكم إتو خفاء زي يسمع معه حتى زي يسمع معه دق زخنا بخم كمي نزعوا نزفر حوا دق نجر أيهوا من سناي نجر أيهوا من يبل سلذي إجزي أبيهر كابسك أبو نلا علي سلذي حسب لنا سلذي رهره لنا أبو نيسك أبو نهس أناتو ندقو نولدو كيت أميو كيت أمو كيت جرو كي قرم إلو خمسة حسب إذا أبي يرك عمي كابزو نايسجا سجا أبو بزبالة ميت أصف خوينو نعنا سلز حسب لنا سلز رهره لنا إذا أبي ير أبونا إلنا نزوع مزو فتو تفتوكم أبو تحتنا حواتنا أبسعة زي كلنا أبزلنا لنا خوينا أبسدتنا هلو أما كران هلو أبزخوينا ما كران هلو أبزخوينا عالمنا هلو أبزخوينا وبتنا هلو أبو علنا كاف سجا أبو زبلسة كاف تو سب نعمنو زبلسة نعمنو مسبات حيدو منا يخونو سقربونا سبات رحقو منا يخونو خرد إن أيوم الناس عملنا يوم سبات إدوم سسيوم يخونو كما يخونن إذا بهير كم دق سبات أي حسبنيو أبو لنا سلذي أبزل لنا خوينا أبو نزل سمعت خنصل لنا استفتوكم بيتسبنا حواتنا أبول لنا سلزي أبونا فليتنا أبونا قريبنا إزي أبيهر كابسك أبون لعلي مخانون الرقا قيسنا أبو نزل سمعت بدن بخنصل يقبئنا بعد أبو نزل سمعت خنصل تلنا نمتاي ك زب سمايات زبل أب سماي اتنبو ربنا بولني ملا أبو نيلو زب سمايات أب سمعات تنبر أبونا بلو أب سمعات بتشاي يديز نبر عم بدس يلن حجم سنة يلن مالس ليو أي كونن كأب سمعات تنبر أبونا بلوني زبولو مخنيات كاب مدراوي كاب سقاوي أبو فليو خنقرن أيو كاب مدراوي أبو كاب سقاوي أبو كاب قزياوي أبو أبو لنا نسوع نسوع أبو زحس لزغنا كافتهم أبو لنا نسوع استفالي المخانو زب سماعات أب سماعي اتنب ربنا لكم سوعني بلا كم تزفلت نايبو مدري تايز قبر تلنا بقزو في النتي زولد بقزو في النتي زولد نسو أبونا قزو فيو تم زولدون وني قزو فانيو بقزو في عبي مالت بجوزو فنجرة بزرع بزيد هزاس إيو زعبي دكو كأو دكمو أفتم يجرى شاونا حالا في رستي زورس أفتم يجرى شخ عامي تبونا زخ دوينا نورسو سخ عامنا يبو رستي موتيو سلذي كابزون نايمدر أبوف فليو خمرنا عبسا ما يتنبرو بونا لكم سليو بلنا مالتيو زي أبي يرقن كافتو مدراوي كفتونا يمدر أبو خفلة الله زي أبيد ولدنا تلا هذا بمستير زي ولدنا برك أتيو بتمك أتخن ولد تلنا أيرن نزي ون مستير زبال كاي مرانا بالعليو زر زد هساس يا خوانا بزي أبير فقاد بزي أبير مستير بزي أبير تبز كانا ونيو سلزي بزي رأى بزي هساس باي مرو تمرامينا بزين وصحو مستير سلز ولدنا كان مدراوي أبو فليو أبو نزل سمعات أب سمعت نب ربنا الكم صليو بلا كم تزفلت سقاوي أبو بنجر أيز عبي سمعي أبو ناقن سقاو دوم هيو إز عبينا سقاو دوم نمكو إز عبينا مدراوي أبو زحل فرستي زبنا من راي أبو زحال فرستي
زحلف جنزب زبس بس قامي زخونة زلع زخونة يلن زي أرجين زي حلف من جست سنة زور سنة كم من راوي أبو فليو سماي عبي مخانو عب سماي تنبرو بنا إلكم صلي بلا كم تزفلت من راوي أبو كأدم زور سو ناي موت رستلو ناي بنا رستي موتلو نسي زور سنة أما كرا شاقين زي أبينا أنا زور سنة سماي عبنا كما لقيت هيوت رخيمنا حيوان خيمنا قايد خيمنا قايد سمعنا قايد أمنا النور الهيوت يتبنا زي خور سنة سلزخونة زي أبير أم سمعي تنبر أبونا يلكم صليو بلا مالتي كلا عيد ما زي أبير بخل بوتا مولو نتخون سلل لنعو سل خبرو بسماي الله سلزبهال أبونا زب سمعات أب سمعي تنبر أبونا نبرو سل خبرو إيوزي زي أبير أب سمعي الله نبرو سل خبرو سل لنا أمبر أب سماي توسينو بوتا توسينو وزن بر أبا يخونن زي أبير زي أبوني ليك عرقاي من فساوي زبحال زي أنت أبيك تتمثل بدمنات زي أنت أبيك تتمثل بدمنات سل خبر خا بس بسماي بدمنا تمثل ليبل عرقاي من فساوي مرقتي سلاح سنة أربعة مالتي سلزي زي أبير سل خبرو سل لنا أو أب سمعي تنبر أبونا إلنا نصوعه مالتي أفتصال ساي زي سمعات إلكم تصليو أب سمعي تنبر أبونا إلكم تصلي مالت بعاك عندو عينت بسك اللي هلينا يخون صلاتكم بعاك عندو عينت عينت خا نب سمعي قول حبيلك هلينا خون سبسب بيلك نب سمعي سعيلك كمدراوي التحساسبا كمدراوي كفجزياوي كاب عالماوي التحساسبة هلّي نخاسب سيبكا ناب سماي نزيئو ناوني أو صولة تقزة أو قداسيان تقزة بسماي يحلو لبكم لبكم أب سماي يحلو لبكم سماوي نقر يحسب مالت كاب من راوي التحساسبة زرحاق مالت سماوي منفساوي التحساسبة مقنياتهم صولة مسك زيابي هير من نقر سلزخوانا زيابير أبونا خامي زلا علماوي منفساوي رقيقي أي الرئن أي دهساس سلزي منفساوي النت يدلي بصولة قزة سلزي بانك عيدو عينت بس فيها عيدو بس كله اللينا سألتكم تمست أزل ويخن مالتيو بس كلنا هلينا مالت هلينا خم لبنا خم يمسد نفس ما يمسد قزياوي حساب قريفكم جزياوي التحساس بقى أن جاجرة الرما منا قديفكم هل نخم سبسيكم أو أنت سا بابيتك وصهوتك مالت هو ساتك تقص أزيرك سألي مالتي حسابك سألك مالتي مو عفسمع تنب ربنا مالت هتسألتكم بسك إلى هلينا بقى قاعدوا عينت بسفه عيدو يخون خبل زب سمعات عف سمعي تنب ربنا لكم صليو مالتي يبل افتر ابعي سمعات زبل ملائكة توهيلو يترقوميو بسم هاداري يزيوغوا مهيدر وسم مهيدر يزيوغوا هاداري بسم هاداري يزيوغوا مهيدر بتو هاداري مهيدر يزوغوا بتو مهيدر سم دوغمو هاداري يزوغوا يبل مصحف مو عف سمعات تنب ربنا مالت أو كتسان ملائك تيري بس أقا حدير كايوم تنبر التمسجن أبونا مالتيو نزيوني كدس داويت أمزمر أستر تشوم من تحادة سمياتي نقرا سمياتك زيابهير وقبر إدويو يعي دا سميات ملائك تي ناي كبرك زيابهير ينناقرو ملائك تي ناي زيابهير كبري ينناقرو وقبر إدويو يعي دا سميات ناي إيدو سراح نايك ألو فترة زخونو فترتات ملايك تيريهم يمسجنو يبل سلزي زب سمايات مالتنا عم ملايك تي حدركا تنبر عبونا مالتنا يو افتخال عي سمايات زبل بمصحف كدوس بزح قوانقا يزن نقر ببيتك سيانا ترقون كعمي شوعات سمايات عالو إلنا
نتنتننا نساتهم نقمو زيهم سعب إيوم حدا من ور منقست كالعيز رع عريام سالساي سماي ودود رابعي يور ساليم سمياويت حمشاي يور شانشاي راما شوعاي إرر زبهالو شوعات تسمياتا اللومو عبزم شوعات تسميات اتمسجن أبونا عبزم شوعات تسميات اتنبر أبونا سمكاي كدس مالتنا يمو ابزا حيزي زي زيرينا يرينا زلنا ابونا زي سمعات ني ابونا سمعات اكفافلا ني ابونا زي سمعات ني ابونا اكفافلنا ني ابونا اكفافلنا ني زي سمعات اكفافلا ترغمنا رينا زلنا بقصالي يتقدس مك جبرنا نقصلنا لبسعات زي نبزك زي زي املاخنا مسكنا يخون نبزي بركه مسخلنا يخون سلام اغزابير مسخلنا يخون ابونا اغزابير صلاتنا مسمعنا تراجعت أيو سلذي أبذل لنا يخوينا أبو نزب سمعت خنا قارص أي قبنا أبو نزب سمعت عبي صلوات نشجر مفتحي نعم كرا مفتحي نعفتنا مفتح سلط خنا كأخ عمين نيجي أبي تزاز مفتس عم سلط خنا أبو نزب سمعت مثل الله مالت تزاز غير مفتس عم مالتي أبو نزب سمعت زي مثل الله خامي تزاز غير مفلاسي مو كل الناس صلوات نتاتكم كون نيجي فقدي خون آمين.